السلام علیکم گلیں چاروکاں، انچو کہ مرچی موسم سک وشیں و اے وہدا نظر آباد ءِ موسم سک جلوہ ناکیں۔ مروچی ولوگ ءِ تہا ما شمارا ہورے وشیں ندارگ پیش داراں، منی ہمراہ داری ءَ بکنے۔ ما دمکاں درآیانی، تو دمکاں درآیا کن، اے رنگاں نی بازار یک رنگی دگہ مکن۔ بس وابانی وسواسا، او تو گونے منی گاما، میں مہران لوٹے تو۔ میں ہر سا گدی واکا، گدی واکا۔ اڑے ما دمکاں درآیانی، تو دمکاں درآیا کن، اے رنگانی بازارا یک رنگی دگہ ما۔ چوش کہ ہور ختم بیت، نوں ما روگا ایں بازار نیمگا، شمارا بازار پیش داریں۔ او چونائی ءَ رمضان شریف ایں، رمضان شریف ءَ نظر آباد ءِ بیگاہ ءِ الگ یک وشیں ندارگے۔ بیائے مئے ہمراہ داری ءَ شمارا بازار پیش داریں۔ بس وابانی وسواسا، تو گونے منی گما، میں مہران لوٹے تو، میں ہر سا۔ کجا روگا ئے تو؟ چولا بانکلی کے بایا۔ چولا بانکلی کے بایا۔ تو چولا بانکلی کے بایا رو تو چون آواز دی؟ ہمیں آواز کش۔ چولا لے، چولا لے، چولا لے، چولا لے، چولا لے، چولا لے، بانکلک والے، بانکلک والے، چولا، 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 بیا، بیا، بیا۔ واہ، واہ، واہ۔ شر، سلامت باتے۔ شر، جزاک۔ اشت چولا والا مشورہ پیش داشت۔ دیما روان کنے بریں۔ کہ گلیں چاروکاں، اے نظر آباد ءِ مستریں پکوڑا والا ایں اور اے موسم ءَ ادے موسم سک وشیں، جیو ٹیسٹ کرگا ایں۔ تو برے وتی مشورہ مارا بدے، چونیں موسم اور چونیں رمضان اے بیگاہ؟ الحمدللہ، بس موسم ترا مبارک بہ بات۔ باز وشیں گوں مبارکیں رمضان ءَ، اے موسم پدا کاس کاس بہ بی، گڑا باز وش بی۔ ما شما بی روچگ ءِ رمضان ءَ ماشاءاللہ باز وشیں موسم۔ سلامت باتے۔ اور دیمترا بریں جنزان کنیں، چاریں دگہ وشیں ندارگ پیش داراں کنیں۔ بازار یک رنگے دگہ مکان۔ ارے مشوا۔ شبیر جان، جلا جلا جلا۔ چی رمضان شریف ءِ 11می روچی بیگاہ ٹیمے وشی ہور یا اوں گوارت۔ پورے نظر آباد ہور انگت ترم ترم جنگا، سکیں وشی ہور بوتا۔ موسم سک سرد مرچی، مزہ والا ہور بوتا۔ جی ہاں، سلامت باتے۔ چونائی بیگاہ رمضان شریف ءَ نظر آباد ءِ الگ یک ندارگے۔ آؤ، بالکل نظر آباد ءِ بیگاہ ادا کٹگ والا انو رش رمضان شریف ءَ مئے ویسے پروگرام ہستا کہ مرچی ما یک ویڈیو بہ بنانی، بلے ہور ءَ مارا کمو بدراس کو تو کنگا ویلکم۔ بلے ما بلے نثار احمد من گپی کہیں تو بیال ہے مرچی 12می روچے۔ 12می روچے ما 11 روچے ما نزان چچو روچے۔ بلے سید مرچی وشیں موسم و انگا ترمپ بوگا ایں۔ او انجوائے کنگا تک۔ خاص کر نظر آباد بیگاہ۔ سک وش آں۔ او انو رمضان شریف ءَ گنتر وش، تو وشتر آں۔ وسیم بلوچ تو چی گوشے؟ باز زبردستی موسم یار، ما انجوائے کنیں، خاص کر رمضان شریف ءِ وڑے موسم برسی، یالا زبردست۔ تو سنگت وتی مشورہ بدے۔ باز وشیں موسم مرچی۔ انگت تر گندو گروپ۔ جی ہاں، سلامت بات ئے۔ منت وار۔ Thank you sir. کدی پت چونے جوڑے وشے، طبیعت وشے۔ تو حال ہم بدے، ہمے رمضان شروع بوتا، ہم دا کٹک با کنگا ئے۔ ہاں، واجہ ما، ہمے رمضان شروع ہے، منی جاگہ ہمیشہ آ سال چہ ما ہمدا نشتگا، نی بھی ہمدا نشتگا۔ اچھا، بلے، بلے۔ اے چونیں بیگاہ ندارگ مروچی، ندارگ بارہ؟ بیگاہ ندارگ مرچیگی وا سک وش بے انتہائی۔ اللہ پاک مرچی وا پورا وتی ہمے نیکیں بندانی واسطہ وا راہ داتا اے موسم۔ مرچی روچگ والا بھی وشاں، ما بھی وشیں، موسم بھی وشیں۔ مرچی اللہ پاک ہوائی وتی بندہ سک وش کتگا۔ جی ہو، چونائی ءَ نظر آباد بیگاہ ندارگ سک وشیں و پدا گونیں موسم ءَ و سک ٹسک دنتیں۔ اشت کریم بلوچ اور اے ٹو والا سنگت واجہ شیں؟ ہاں، واجہ۔ اچھا، واجہ تو مرچی موسم بارہ لتے گپ بجاں۔ موسم چطور کو بارے؟ انچو موسم چون لگگا انت ترا مروچی؟ موسم مرچی زبردست ہے۔ موسم اصلا مرچی دلا طبیعت وش کا۔ موسم اللہ پاکی وڑا بکا مردم دل وش بھی نا۔ جی، سلامت بات ئے واجہ، منتوار شمے۔ اشیں سیٹھ ظفر ءِ دکان ءِ ایریا مرچی چونایا مردم کم ایں دا، بلے چونایا رمضان بیگاہ دا سک رش بی، مرچی موسم ءِ وجہ چہ ہور انگا گوارگا ایں، چو مردم نیست ایں نا۔ ارے واہ! ادا ہر وہد ادا چنے بیگاہاں چپس پچاں، بلے مرچی چنے موسم ءَ چپس چون وشیں۔ او ہر یکے دکے چپس زوری اور ایک سیڈی نندی ٹیسٹی گی۔ بلوچ، تو حالاں بدے، مرچی موسم چونے؟ موسم اچھے دل ءِ تب ءَ وجہ۔ ہما وڑ کہ دل بگوشی ہما وڑے۔ کجا روگا ترا بلائیں چترے گون تھی؟ چتر ءَ من روگاں بازار نیمگا، دبوج ءِ تیاری کی، فروٹ مروٹ و پکوڑا و سمبوسہ رے انشاءاللہ کریں۔ دبوج بانگی مرچی موسم ہمے وڑے کہ دبوج بعد مردم مکن۔ ہاں۔ بلے پدا بھی مردم سنت ادا کن انشاءاللہ۔ بلے، بلے یار، باز وشیں موسمے، موسم سک انجوائے، سک وشیں۔ جوانیں موسمے، اللہ حکمت دپ پچے بوتیں، بعد مرچی مردم بشتیں کوہ انجوائے یا نہ کہ مرچی دپ پچے مردم کوہ بشتیں، بلے لیٹ ہے موسم۔ جی ہو، جی۔ ٹیم لیٹ ہے۔ آؤ، بلے، بلے۔ سلامت بات ہے، پل شہر جنزاں کا۔ مہربانی۔ موسم بہارے چو مست خمارے گلونا کوارے کجا ہے۔ چو باتیں حسابا بے زینا تیابا روشن ربابا کجا ہے۔ کنے گپ ودی و کے ساتھ زمستان جلشن ما کچوا سے۔ مگر بات نہ دم ہمان بابا دل کے راگا بکسے۔ او چمانی پیغام لکھانی حوالا بس۔ ترا گوشاما، چہلا مہر کی سرجم رسالہ بس۔ ترا گوشاما، بہتر امروز شیوڑا گنجالا بس۔ ترا گوشاما، چونا ایوا سمجھ دلے حالا بس۔ ترا گوشاما۔